ھۆرمەتلىك ۋەتەندىشىم، سىلەرگە مەلۇم، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى ئەردوغان ئالىيلىرى ھازىر جۇڭگودا زىيارەت قىلىۋاتىدۇ ۋە زىيارەت ئاخىرلاشتى دېيىشكىمۇ بولىدۇ. شۇڭا مۇشۇ 2-3 كۈننىڭ ئىچىدە تور بەتلىرىدە بېرىلگەن خەۋەرلەرنى سىلەرگە بۈگۈن يەتكۈزىمىز. دىققەت بىلەن ئاڭلاڭ ۋەتەندىشىم، بۇ يەردە ناھايىتى سىرلىق بىر سىياسىي پائالىيەت كېتىۋاتىدۇ. تۈركىيە جۇمھۇرىيىتى پىرېزىدېنتى جۇڭگونى زىيارەت قىلدى. شى جىنپىڭ، لى كېچياڭ يەڭ ئىچىدە پىچاق ساقلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 30-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: جۇڭگو مۇسۇلمانلارغا رەھمسىزلارچە مۇئامىلە قىلدى دېگەن خەۋەرگە ئىشىنىپ، 7-ئاينىڭ باشلىرىدا تۈركىيەدە جۇڭگوغا قارشى زور كۆلەملىك نامايىش پارتلىدى. تۈركىيە جۇڭگو مۇناسىۋىتى جىددىيلىشىپ كەتتى. 29- ۋە 30-كۈنلىرى جۇڭگونى زىيارەت قىلغان تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى ئەردوغان بۇنىڭغا چېتىلىپ، رەئىس شى جىنپىڭ بىلەن ۋەزىر لى كېچياڭنىڭ تەنبىھ بېرىشىگە ئۇچرىدى. بۇ يەردىكى تەنبىھنى قوش تىرناق ئىچىگە ئالساقمۇ بولىدۇ. تەنبىھ بېرىشىگە ئۇچرىدى. 2015-يىل 7-ئاينىڭ 29-كۈنى دۆلەت رەئىسى شى جىنپىڭ بېيجىڭ خەلق سارىيىدا پىرېزىدېنت ئەردوغان بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. ئىككى دۆلەت رەھبەرلىرى بىردەك مۇنداق ھېسابلىدى: تۈركىيە ۋە جۇڭگو ئىككى دۆلەت مۇناسىۋەتلىرى تەرەققىياتىنىڭ نىشانىنى ئېنىقلىۋېلىشىمىز كېرەك. سىياسىي جەھەتتە ئىشەنچ ئاساسلىرىنى مۇستەھكەملىشىمىز كېرەك. ئىككى تەرەپ كۆڭۈل بۆلىدىغان زور مەسىلىلەردە بىر-بىرىمىزنى قوللىشىمىز كېرەك. جۇڭگو تۈركىيە ئىستراتېگىيە ھەمكارلىق مەزمۇنلىرىنى بېيىتىشىمىز كېرەك. ۋە ھاكازا، ۋە ھاكازا. شى جىنپىڭ مۇنداق كۆرسەتتى: تۈركىيە ۋە جۇڭگو 20 دۆلەت گۇرۇھىنىڭ ئەزاسى. خەلقئارا ۋەزىيەت مۇرەككەپلىشىپ، كۆپ ئۆزگىرىۋاتقان بىر پەيتتە، خەلقئارا ئىقتىساد تەسلىكتە گۈللىنىۋاتقان بىر پەيتتە، غەربىي ئاسىيا، شىمالىي ئافرىقىدا تېررورىزمغا قارشى تۇرۇش ۋەزىيىتى ئېغىرلىشىۋاتقان ئەھۋال ئاستىدا، ئىككى دۆلەت كېلىۋاتقان ئورتاق خىرىس ۋە ئىككى دۆلەتنىڭ ئورتاق مەسئۇلىيىتى ئۈزلۈكسىز كۈچەيمەكتە. پىرېزىدېنت ئەردوغان ۋە تۈركىيە ھۆكۈمىتى ھەرقانداق بىر كىشى ۋە بىر تەشكىلاتنىڭ تۈركىيە زېمىنى ئىچىدە جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقى، زېمىن پۈتۈنلۈكىگە بۇزغۇنچىلىق سالىدىغان ھەرىكەتلەر بىلەن شۇغۇللىنىشقا يول قويمايدۇ، دەپ كۆپ قېتىم تەكرارلىغان ئىدى. ھەر شەكىللىك زورىۋاللىققا قارشى تۇرىمىز، دەپ كۆپ قېتىم تەكرارلىغان ئىدى. جۇڭگو تەرەپ مۇنداق پوزىتسىيەنى ئالقىشلايدۇ. ئىككى دۆلەتنىڭ بىخەتەرلىكى بويىچە ھەمكارلىشىشنى خالايدۇ. بۇنىڭدىن باشقا، ۋەزىر لى كېچياڭ تۈركىيە ھۆكۈمىتىنىڭ جۇڭگونىڭ يادرولۇق مەنپەئەتىنى ھۆرمەت قىلىشىنى تەلەپ قىلدى. سۆزنىڭ مەنىسى شىنجاڭ مەسىلىسى ئىدى. پىرېزىدېنت ئەردوغان جاڭ دېجاڭ بىلەن كۆرۈشكەندە، جاڭ دېجاڭ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى ۋە تۈركىيە پارلامېنتى ئىگىلىك ھوقۇق ۋە زېمىن پۈتۈنلۈكىنى ئۆزئارا ھۆرمەت قىلىش، ھەر ئىككى تەرەپنىڭ جانىجان مەنپەئەتىگە كۆڭۈل بۆلۈش پىرىنسىپىدا چىڭ تۇرۇپ كەلدى. پىرېزىدېنت ئەردوغان مۇنداق كۆرسەتتى: تۈركىيە بىلەن جۇڭگونىڭ ئەمەلىي ھەمكارلىقىنى تەرەققىي قىلدۇرۇشقا تۈركىيە ھۆكۈمىتى يۇقىرى دەرىجىدە ئەھمىيەت بېرىدۇ.